سلام مجمرتا من يمسمك سمي داويت يبال اوكي ديف حوي انا خداني البال از مدبزي بمهنيات حدش عامتي ناداينيو تن حتات سلستين تملسكان لا مصحف توزايا شي فارينا لا سجام يلا اوكي نعم حتى يقاتو اب ايرترا كندي زخونا دسيتات الله خابن سلسه قص و كندي كم زولا بلك اكو ايفلطن اندي جن استات كندي سلسته جن كتقس كفتن اوكي سكتاس دهلاك كبير مالتي يا حدا ناكرا كلته انك ساسي تخنت عودي اي سكركو فلطن كلته فكنا تبيك الله ملس ساسي تنصحا من نطو بك واي كبير ناكرا وأفلتاني اوكي ني ارترا استات 250 زخونا دسيتات اللوا كاباتن كا عباي مالتي دهلاك كبير علاتكا ناكورا دسي حليب وزت اللوا خماتي 200 كندين زخونا استات 250 زخونا دسيتات اللوا سلست متقاسين لحد كمي سلام دي مجمرتا مي مسمكا كوخ بالان اوكي كوخ حاوي سا ناتنا لي بال اوكي ناتنا صبو ليلا انا خداني البال زي نحطتها بمهنيات حدش عامتين تدالين سلستين تمليسكمن حنت مصحف ناي تغرينيا لا تكون مالتي ريدي ديهم يا اوكي نا قدامي تحطو يكاتو اب ايرترا استات كندي زሆና ደሴታት ኣለዋ ካብኣተን ሓንቲ ሰለስተ ጥቀስ هو عجب هاي إيرترا حسات كندي دسيتات ኣለዋ ካብኣተን ሰለስተ ጥቀስ سرديات نطرن زعرك አጃ هاي فلت كمان دياس አጃ ፈት ደሴት እንታይ ማለት ነው ተርዲ ካሎ ناين أنا تردن دسيتي وعطاتايو تعيدي تايز بلن دولن ደሴት ኣይተረዳካ أتردد ንኤርትራ ክንደይ ደሴታት ኣለዋ ኣይተረዳካ ማዕቢ ማለት بحري دي تموت حرايس كمل قصدو ባሕሪ ኣለና እንዲ ሬድ ሲ ባሕሪ ቀይሕ ባሕሪ ደሴት ክንታይ ማለት دسيت وا አጃ ደሴት حنت بحري حكيني ደሴት እንታይ ማለት ባሕሪ እንዲ ማያው ክፋል እንዲ من دسيت دسيت كمز بحري تاريخا زي عصا بسم عم بالمنفس قدوس كلني وانا ያ እሱ ባሕሪ ዘጠቃልሉ እንዲ ወላ ደሴት ወላ ውሽጥ ባሕሪ ዝርከብ ደሴት እንታይ ማለት وا سوري زياد دسيت ደሴት ማለት ኣብ ማእኸል ባሕሪ ዝርከብ ምቁፅ መሬት ማለት እዩ ኣይስላንድ ማለት እዩ انت تردينا لي قلت مرسي سلازي እቲ መልሲ ሕጂ ደሴታት ንኤርትራ ኣስታት 250 ዝኾና ደሴታት ኣለዋ سوري ካብን ከዓ ዳህላክ ከቢር ናኩራ ደሴ ሓሊብ ወዘተ ገለ ዝበሃላ ማለት እዩ ሰላም መጀመርታ መንስንካ تسفاوت بحر ኦኬ ተስፋዊት ሃዊ ኣነ ኸዳኒ ልበሃል እዚ መደብ እዚ ብምኽንያት ሓድሽ ዓመት ሊና ዳይናዮ ተን ሕቶታት ሰለስተን ተመሊስካን ሰለስተን ናይ ትግርኛ መፅሓፍ ሽልማት ኣለትካ ፈቃደኛ ዲኻ ሓተካ اوكي صبا ኣብ ኤርትራ ኣሰቢልካ መልሰለ ኣብ ኤርትራ ኣስታት ክንደይ ዝኾና ደሴታት ኣለዋ ካብኣተን ሰለስተ ጥቀስ كلتين سنكا ደሴታት ኣሰቢልካ دسيت ደሴታት ተረዲእካ ኣሎ ደሴትከ ደሴት እንታይ ማለት እዩ هو دسيت تمام ما سي دسيت ازي ኣይፈለጥከን ኦኬ መጀመርታ ደሴት ዝበሃል ኣብ ማእኸል ባሕሪ ዝርከብ ምቁፅ መሬት እዩ ኣይስላንድ ካ ዝበሃል ብእንግሊሽ ማለት እዩ ኣስታት 250 ዝኾና ደሴታት ኣለዋ ኤርትራ ካብኣተን ከዓ ናኩራ ኖራ ደሴ ዳህላክ ከቢር ገደል በሃል ኣለዋ ኸ ማለት እዩ ኦኬ ቀዳመይቲ ሕቶ ይመለስካ እንደና ሰላም መጀመርታ መን ይመስምካ ህንፃ ኦኬ ህንፃ ወይ ኣነ ከዓ ዳንኤል ይበሃል እዚ መደብ እዚ ብምኽንያት ሓድሽ ዓመት ዝተዳለወ ሰለስተ ሓፈሻዊ ቅጥተት ኣለዋ ሰለስተ ተመሊስካን መፅሓፍ ክትወዛእ ኢኻ ማለት እዩ ፈቃደኛ ዲኻ ንሓተካ ኦኬ ናብ ሕቶ ይከኣቱ ኣብ ኤርትራ ኣሰብን ኣብ ኤርትራ ኣስታት ክንደይ ዝኾና ደሴታት ኣለዋ ካብአን ሰለስተ ጥቀስ كود بلاي زي ማለት ዳሓን ሰለስተ ጥቀስ دهلاك
I don't know ኣብዚ ናይ دهلك صعبي دهلك عاب صبا على دهلك كبير سقار ابزنا يمن مسيمن دغراچونا يا حنش I think so دسيت حنش يرتراخ بقمت كندي لخونا دسيتات አለው አትብል ያ ትዛዕበ ዳህላክ እንጂ ክንደይ ይኾና ኣለዋ ኣትብል ስኻ ብንፅርኮ ኣይፈልጦን እየ ፅባቕና ብንፅር ኣይፈልጦን እየ ግን ኣሎ በዓል ዳልኻ ዳህላክ ዓብዪ ምስ የመን ካብ ብዛዕባ ናይ ሓንሽ ኩናት ዓልሳ ናእሹ ነይርኩም እምበር ቀደም ምስ የመን ኩናት ተገይሩ ነይሩ ብዛዕባ እቲ ደሴታት ግን ብንፅር ተናስማተንስ ሕጂ ክሳይ ገብረና ኣይከልኒ ሶሪ ኦኬ ደሓን ሓንቲ ስለዝመለስካ ፍርቂ ነጥበ ይበካ ኣለኹ ንኤርትራ ኣስታት 250 ዝኾና ደሴታት ኣለዋ ካብኣተን ከዓ ዳህላክ ከቢር ናኩራ ደሴ ሓሊብ ብዙሕ ኣለካ ሰላም መርሓባ መጀመርታ መን ይመስምካ ሚልዮን ኣማረ ይበሃል ኦኬ ሚልሓወይ ኣነ ከዓ ዳንኤል ይበሃል እዚ መደብ እዚ ምክንያት ሓድሽ ዓመት ዘደለናዮ ሰለስተን ሕቶታት ካብ ሰለስተ ተምፂኻ እታ መፅሓፍ ክትወፅእ ኢኻ ማለት ፈቃደኛ ዲኻ ኣዳምነ ፈቃደኛ ኦኬ ናብ ሕቶታት ክሰግር ቀዳመይቲ ኤርትራ ኣስታት ክንደይ ዝኾና ደሴታት ኣለዋ ካብአን ሰለስተ ጥቀስ ደሴታት ደሴት እንታይ ምዃኑ ተረዲእካ ዶ ያ ከም በዓል ጎርጉስም ገለ ማለት ጎርጉስም ደስ እንዲ ደሴት ማለት እንታይ ማለት እዩ ባህል ደሴት ማለት ኣብ ማእኸል ባሕሪ ኮይኑ ሓንቲ ያ ከም ደሳ ማለት ነው ሓደ ንቑፅ መሬት ኣብ ማእኸል ባሕሪ ዝርከብ ደሴት ይበሃል ንኤርትራስ ኣስታት ክንደይ ዝኾኑ ከምኡ ኣለዋ ካብኣተን ከዓ ሰለስተ መልስ ያ ገዳሲ ሕቶ ሓቲትካ ግን ሕማቕ ዝበልኩም ኮይነ ኣጆኻ ምሻሉ ተማሂርና የና ደሴታት እዚ ብውሕዱስ ሓደ 5-6 ይኾናስ ፈይጥና ኢና ነርና ካብተን ዝነበራና ካልኦን እስከ ሰለስተ ጥቀሰ ሽልማት ኣለዎ ድዩ እዚ ሕቶ ያ መፅሓፍ ክትወፅእ ኢኻ ፈለጥኳን እዚኣስ ኦኬ ክነግረካ እሞ እሺ ኦኬ ንኤርትራ ኣስታት 250 ዝኾና ደሴታት ኣለዋ ካብኣተን ከዓ ካብ ተማሃርናዮ ማለት እዩ ደሴ ነራትካ ዳህላክ ከቢር ናኩራ ሓሊብ ወዘተ ማለት እዩ ሰላም መጀመርታ መን ይመስምካ ኦኬ ሓበን ይበሃል ኦኬ ሓባሓወይ ኣነ ከዓ ዳንኤል ይበሃል ጥዕንቲ ስም ኣላትካ እዚ መደብ እዚ ምክንያት ሓድሽ ዓመት ዘደለናዮ ኮይኑ ሰለስተን ሕቶታት ሰለስተን ተመሊስካን መፅሓፍ ኣላትካ ሽልማት ክንሓተካ ፈቃደኛ ዲኻ ኦኬ ንኸሎ ይኹን ጥራይ ትኸእሎ ኢኻ ይብል ኣለ ኦኬ ናብ ቀዳመይቲ ሕቶ ክሰግር ሓሲብካ መልስ ኦኬ ንኤርትራ ኣስታት ክንደይ ዝኾና ደሴታት ኣለዋ ካብኣተን ሰለስተ ጥቀስ እንታይ ዝብለን ደሎ እንታይ ንዓባ በጃኻ ክልተ ደሴታት ኣለዋ ደሴት እንታይ ማለት እዩ ደሴት ዘዕርፋሉ መረክብ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኮነ ክንሱ ወደብ እዩ ዝበሃል ደሴት እንታይ ማለት እዩ እንታይ እንደሎ ዋይ ኣጆኻ መልስ ደሴት ማለት ኣብ ማእኸል ባሕሪ ዝርከብ ንቑፅ መሬት እዩ ንኤርትራስ ኣስታት ክንደይ ዝኾኑ ኣለዋ ደሴታት ካብኣተን ሰለስተ ጥቀስ ዋዋ ተሓንጥካ ደሴት ዳህላክ ደሴት ከቢር ከቢር ዳህላክ ከቢር ዳህላክ ከቢር ዋይ ጌጋ ኦኬ ሞ ነግረካ ንኤርትራ ኣስታት 250 ዝኾና ደሴታት ኣለዋ ኣብይ መፅያ ኣቲና ኣሎ ካብኣተን ከዓ ናኩራ ኣላትካ ዳህላክ ከቢር ኣላትካ ሓሊብ ኣላትካ ደሴ ኣላትካ ወዘተ ማለት ሰላም ደሓን ዶ
من يمشون كم جمرة أبيض اوكي اب حوي انا غداني اللي بحال እዚ መደብ እዚ ምክንያት ሓድሽ ዓመት ኢና ዳሪና ዮ ሓፈሻዊ ፍልጠትዩ እተን ሕቶታት ሰለስተ እየን ተመሊስከን መፅሓፍ ኣለኽ ተወዛእ ኢኻ ፈቃደኛ ዲኻ فقرين إيش ኦኬ ኣዳመይ ትሕተይካ እትብል ኤርትራ ኣሰብ ኢልካ መልሰለይ ኤርትራ ኣሳት ክንደይ ዝኾና ደሴታት ኣለዋ ካብኣተን ሰለስተ ጥቀስ دسيت باصع ኣሰብል ደሴታት ደሴት እንታይ ማለት እዩ دسيت بحري بحر راس سمالو ندي دسيت انت مالتي دسيت فلطة دسيت دسيت عايز بطلع يا دسيت قال لهم سامع تفلدو يسمع ግን እንታይ ትርጉሙ ደሴት አይፈልጠኝ اوكي دسيت ማለት ሓደ ኣብ ማያው ክፋል ንቁጽ መሬት ዝርከብ ኣብ ባሕሪ ማእኸል ባሕርሲ ንቁጽ መሬት ምሻሎ ደሴት ይባሃል እሱ ንኤርትራስ ክንደይ ዝኸውን ኣለዋ ኾኑ ካብኣተን ሰለስተ ጥቀስ يا سيفطني تقول لي فطني اوكي موتامل سخ نغريكا غيرنا اوكي نيرترا استات 250 زخونا دسيتات ኣለዋ ካብኣተን ክትብለን ዝነበረካ ኸኣ ዳህላ ከቢር ነይርካ ብዓብዩ ሓሊብ ነይርካ ናኩራ ነይርካ ደሴ ገለ ዝበሃል ነይርካ ናብ ካልእ ትሕተይ ክሰግረ ኤርትራ ምስ ኢትዮጵያ ብፌደሬሽን ክትቆረን መዓስ ዓመተ ምህረት ተወሲኑ حجي تحتوسي مع سيترس نبي إثيوبيا تحول كتحوس توسين وسانية حالي تمحلاليف أنا فولت معس إثيوبيا جزيرة ويكان إثيوبيا مع إثيوبيا سنية تراجزياتا نحركينه يا سوسان حدن متى مالتي سوسان حدن وجنا بري جت جمرة معس زمن لغات شعت عمد كزيرة سوغا شعت عمد نحركيش عند شعت 250 كلتن مالتي نفا تعمل سنة اللي سكالها أكلم تنتصر اوكي إيرترا أصل رجع أخلي تعطي مادي إيرترا بفيدريشن مس إثيوبيا تحوس مع عامة المرد توسين فيدريشن نعم إثيوبيا مع عامة المرد جزئيات نامو ኢትዮጵያ ክሳብ 90 ሓደን ይኣስና ካብ ቅድሚ ዝነበረ ከዓ ሕጂ ቅድሚ ኢትዮጵያ ናብ ኤርትራ ምእታዋስ ዝተወሰነሉ ዕለት ነይሩ ብፌደሬሽን ኤርትራ ምስ ኢትዮጵያ ክትቆረን መዓስ ዓመተ ምህረት ነይሩ ፌደሬሽን ቅድሚ ማለት ኣዊታት ገምት ዋ የለን ኦኬ ፀገም የለን ተመልሰና ነግረካሙ ኦኬ ኤርትራ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ክትቆረን 1952 ተወሲኑ ናብ ካልእ ትሕተይ ክሰግር ኦኬ ኤርትራ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ክትቆረን መዓስ ዓመተ ምህረት ተወሲኑ እንግሊዝ ምስ ወፃ ኢሉ ስላሴ ምስ መፃ ዓመተ ምህረት እንታን ክልተን ብራቮ መሊስካ ያለኻ እዚኣ ሓንቲ ካልእ ትሕተይ ክሰግር እዚኣ ኤርትራ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ክትቆረን መዓስ ዓመተ ምህረት ተወሲኑ فدرشن تردي كانوا مش إيرترا مس إثيوبيا خد قرن مش توسي من يوم عاص عام تمرد نيرو هذه أونيا الثاني فدرشن إيرترا مس إثيوبيا فدرشن خد قرن شحن ساعة 250 كلتن توسينو 50 كلتن كالي تحطي إيرترا بفدرشن مس إثيوبيا خد قرن مع عاص عام تمرد توسينو اسمع والبس قدوس مع تربينه اي فلطاني اي ኤርትራ بفدرشن مس إثيوبيا خد قرن مع عاص عام تمرد توسينو اي زي سفلت اي بني صاحب جغرافيا فلت اي اللي رضا جوا لا ها لا زي ولا فلت كان نغرك هذا ميرسي حجي مس إثيوبيا سقرت لما ردي مس إثيوبيا سكو قرن توسينو فدرشن مع عاص عام تمرد نيرو اوكي شحن ساعة 250 قلتن انا كاري تحتي كيد الحن كاري تحتي كا ايرترا اسوع لكم ملسو ايرترا
بفدريشن مس إثيوبيا هتقرن مع عامة ምህረት ተወሲኑ ኤርትራ ተጻዊቶም አቦ ፈልጦ يعني أتفقد من قاس كذا قد ولا እቲ ዓመተ ምህረት ኣይፈልጦን ግን ኤርትራ ዝበዝሑ ተጻወትቲ ነይሮም ኣብ ናይ ዋታታዩ ጥዒዲ ታይ ዝብለን ደሎ ኣብ ናይ ኢትዮጵያ ኸይዶም ተጻዊቶም ሽዑኻ ኢትዮጵያ ስዒራ ብሰንኪ ኤርትራ ማለት እዩ ብሰንኪ ኤርትራውያን ሳሕቶ ተረዲያት ካዳናቲ أنا زبلك هذا له إيرتراسي إيرترا هاجرنا إيرتراسي مس إثيوبيا فيدريشن كنت قرن مع عامة ምህረት ተወሲኑ قرن مو زي ترداوكم كنت قرن صح ترديات كاتاتي خمزي مس إيرتراس مس إثيوبيا هتقرن تبلالا إيرتراس مس إثيوبيا هتقرن بفيدريشن مع توسينو مع عامة ምህረት عند جاخس أي تحسبنا نيرنا نولد إيرترا مس إثيوبيا مو مع ثورة جميرنا إحنا كينات مالتي شندس عن حجني شندس عن دعوة مع عامة ምህረት توليد كم صح أنا تشح توليد كم تشح انتي نيرو إيرترا إن شاء الله انتي تزك أكون تشح سكان نيرو قبل السمع هذا خلد ناي أيتنا تشح ساسي ورانا ويانا سوريا نيرو يا سوري زحجي تسعة قالوا تقولوا لها تسعة حدن ناس نزرع خمالي شن ساعة 260 خا برتاو أساس جمرنا له حدن مات اوكي نبتي حتى يكوزكم دهان فدريشن مع سنير مسيلكم شن ساعة 250 كلتن على 10 حدا ورشوات اوكي انا كريت حتى يسجري إيرترا أسبل بفدريشن مس إثيوبيا هتقرن مع عامة ምህረት ተወሲኑ مس إثيوبيا إيرترا بفدريشن مس إثيوبيا هتقرن مع عامة ምህረት ተወሲኑ شن تعطيني 9 تعبيره حزوني شن ساعة 9 هجي 9 حدا ناس نزرع خمالوني إيرتراسي أسبل إيرترا مس إثيوبيا بفدريشن كتقرن مع عامة ምህረት ተወሲኑ فدريشن شن سمايا ثلاثة هذا أودي الكولتين يعني هو ده حتى أجل كبك إيش شن سمايا جاتا أبا نعقد سمع شن سمانين جاتا هاي كونتين تجاجي خلاها تعمل سيسا كونتين تعمل سهنا قرك إيرترا بفدريشن مس إثيوبيا شن ساعة 250 كلتن كتقرن توسينو بريلكا مسلسل تحطي نتلفزيون وي تي في بهالي عنقا مش نبلا بتقرينيا هنتاي نبلا تلفزيون بتقرينيا سنتاي نبلا وا تلفزيون بنتاي قنقاري انجليش دي تلفزيون بتاعي قنقاري تي في تلفزيون اي تي في انجليش مثلا كل حدا يو تي في تلفزيون صباح انجليش حصرت قال تي في اوكي و تصاصحته اجوا واي فلتاني زي كنت فتن ولا نغرك بس انت بدوش نغرك خالي بدوش فرنسي لا تبات فرنسي يا بتقريني انا اوكي ما نغرك كلت تتجاجها حنت مليسكا نفع زوانه جها تستجاجها قاعد تحزن بهجي نالو ما انت روتنا تخونا قال كان يغنينا طعمنا نفس نفسي ذاتك سجري تسيتنا موداتا تي في وتلفزيون نقول مش بحالي قانقه بتقريني انت نبي تلفزيون ساق ماين بإنجليش تايبان وعسير وركون ايوه بس كاس تي في وي تلفزيون بتقريني ما ندي تي في وتلفزيون بتقريني يكون بحالي قانقه بتقريني انت تبان كل حالي تلفزيون تبان بتقريني تلفزيون خلق بحال سمع فلتنا انا تلفزيون يسفلتا تلفزيون ويكا زيا الله هذا قانقه يكون انجليش تلفزيون تي في انجليش
እንታይ ብናትና ቋንቋ ብትግርኛ ስታይ ትባል ወመሲ ኣብ ትግርኛ እንግሊሽ ብዙሕ ሕዋሳት ቋንቋ እንጀሎ ኩሉ ናትና ማለት ከይኮነ ናትና ማለት ኣይኮነን ግን እሲ ናትና ኣለና ቴሌቪዥን ቲቪስ ብረተርቲ ኣሰሚዐ ፍልጥ ተርቲያትካ ቴሌቪዥን እንታይ ማለት እዩ ብምንታይ ቋንቋ ቴሌቪዥን ዳሞ በጣልያን ዲ ዝሆን ዘሎ እንታይ ዝብል ኣሎ ዳ ሶሪ ቴሌቪዥን ማለት በእንግሊሽ ቲቪ ቴሌቪዥን በእንግሊሽ ሁሉ ሓደ እዩ እሞ ኩሉ ሓደ ኣይኮነን እሞ እቲ ብትግርኛ ናትና ኣለና እንታይ ኢኻ ሞ ክትብላ ዋ ኦኬ ናይ ሎማ ዓንተ ዕውታትና ትኾኑ ይከኣልኩም ብፍቃደኛ ተምሃንኩም ብጣዕሚ መስለኩም ሌላ ኣሉ ኦኬ ናብ ሳሰይታት ክሰግር ቲቪ ወይ ከዓ ቴሌቪዥን ብኻሊእ ቋንቋ ኢና ንብሎ ብትግርኛ እንታይ ትበሃል ትግርኛ ኦኬ ቴሌቪዥን ብምንታይ ቋንቋ እዩ ብጥልያን እንግሊሽ ኦኬ ብትግርኛ እንታይ ንብላ ንሕና ትግርኛ ኣነ ብቴሌቪዥን ዝፈልጣ ሰሚዓ ተና ዋላ ሓን ሰሚዕ ኦኬ ሰለስተ ዕለታት ተጋጋለኻ ናይ ርባዕተ ዕለትና ተሆና ይከኣልካን ፍቃደኛ ምዃንካ ብጣዕሚ ነመስግነካ ማለት እዩ የቐኒየና ቻው ካሰይ ትሕቶይ ቲቪ ወይ ቴሌቪዥን ብኻሊእ ቋንቋ ኢና ንብሎ ብትግርኛ እንታይ ንብሎ ቲቪ ወይ ቴሌቪዥን ብትግርኛ ይኮንና ንብሎ ብኻሊእ ቋንቋ እዩ ብትግርኛ እንታይ ትበሃል ቲቪ ወይ ቴሌቪዥን ቲቪ ቴሌቪዥን ቴሌቪዥን ቲቪ በእንግሊሽ ድዩ ኦኬ ብትግርኛ ስንታይ ንብሎ አደሎ አይፈለጥኳን ሶሪ የቀኔና ደስ ይልናል ደስ ይልካ ስለ ኤክሰርሳይዝ ገበርካዮ ደስ ይልናል አናው ሸዋትና ታሪክ ከተብሩ ምፍታንኩም ደስ ብለካይ ኣኑን ዓቕሚ ፈቲነ ግን ከበኸም ብዙሕ ፈልጠ እንደይ ፈለጡኻ ከምኡ ጌርኩም ከተፍልጦ ታሪክ ሃገርና ደስ ብለኒ ያ ቀንዲ ዕላማ ሆማን ኮሚ ሳልሰይቲ ሕቶይ ናይ ሞዳታን ክልተ ተጋጊኻ ኣለኻ ዋላ ሓንቲ መለስኩን ሳልሰይቲ ቲቪ ወይ ቴሌቪዥን ብምንታይ ቋንቋ እዩ ብጥልያን ባህቢ እንግሊሽ እንታይ ይበሃል መለኸለኽ ወይ ሰርቪስ ኣይኮነን ቲቪ ወይ ቴሌቪዥን ብምንታይ ቴሌቪዥን ኦኬ ቲቪ ወይ ቴሌቪዥን ብኻሊእ ቋንቋ ንብል ወይ ብጥልያን ይኹን ዋላ ብእንግሊሽ ይኸውን ብትግርኛ ኣይኮነን ብትግርኛ እንታይ ይበሃል መስኮት لو ما أنت عودنا طونا يكالكال بسلة قداسنا تكاجن تعمل مسجنك يغنينا زحتات من أقداسي زحتات كم زتقولوا أبزي كابينا خاب زيادة صبوجيركم كتنكاسا واسم كتزورون قداسي داس بلنا مالتي يغنينا بل تعملنا مسجنك شاو سالسيتنا يمودا تنحطي تي في وتلفزيون بمنتاي قوان قانولو بتقرنيا خنتاي مال تي في وتلفزيون بتقرنيا تاي هاي أنا أخذت أنا حيفا تغير قلت لي أخذون تي في وتلفزيون بحالي قوان قانينا نولو بتقرنيا خنتاي نولو وا بتقرنيا أنا كرك عجي بايش سبب ما تحجو أي تقرنيا حطني وا تيجي تقولي بتقرنيا نانو سلني تيجي سايدو تلفزيون بمنتاي نولو تلفزيون إنجليش بتقرنيا خنتاي واي تياغل لك لك اوكي سلسة انت جاي حماي نايلو ما
لومعنت أودنا تونا يكالكن سلتقداسنا تكاين بتعامل مسكنا كيان يلا تشاو ساسوي تحطيكا تي في ويكا تلفزيون بخالي قام قاينا نبلو بنتا قام قام تي في وتلفزيون تقرني انت تلفزيون تبال بتقرني انت تبال تي في وتلفزيون بخالي قام قاينا نبلو بتقرني انت تبال تلفزيون اي فتاة يا أجا جزيرة وياك يا قرب ذكر تلفزيون يا فتاة قليلة يا فتاة أوكي يا جزيرة ودي الله تي في وتلفزيون بخالي قام قانون له بتقرني أخا اوكي لو ما انت اوتنا وطونا كان سنه تقدس كاز ملس كلنا بلبنا مسمينك